أنا ولا سوالي أنا فعلا كلها ولا سوالي هي كلها سوالي هبلي هي أسوء جيبوتي كي مالي نوكي هورتي جيبوتي والله يرانك الله مين أري ماريتو هذا هذا الوعي نافتي تن وحال لقى الدور كي هران كده ودي جري لأن مش هذا ده كل شيء أنا كده ودي جري بره ترى ده مش شيء قارتي وحال لقى الله ما إج عدالة ضره هي الظلم هي حق ضره أيو أهي لنا يا وهو أهل لنا يا أمد الصوماليات أو جموزة أو قف محنكو إلى ذات ششية كالكالة أو تاتشوسة أو أشقية عذو أيو ربعين ودتك الصوماليات أو جميو وهو معارض كؤها نكل لجومة عابي تري حسن شيخ محمود أو لها واكن أو واكر كان أو كليت أو شن كن أو دمبي جلي أو قلبي دقح ديبي أو دلني ردي الصوماليات طبعا كن أو دلني رأس الصوماليات كشوي إريتريا أو أن مالن كهرلين أو نبكي يدنبي أو قلب دايح كرقلي مالن أن كهرلين أو واحد أغيد فأهد إدغان كد عضي قيبي زكرة دوان كسور رغي شوبلان عنا قبطين دادكي كوحاسو قي ماشي اللي يهدو بايد دابو كل ماشي اللي يهدو دوسة مرهب وير كيلو أغا كو قاضي واح أو سمية أدن الأغي يهي يو والال كان أهي لنا يا أولي يهي دولد بو يقانا دولد نماذو معها مدة ربيتانك كوتي مادة ومدة شرع كوتي مادة مقالة مقدشو خلاف باكة تاقن لبضر مسؤول أغوصة رئيسة كده حيث قدومية فارحنا وحاو الشيغي أقدر نانين ويسكيلي يا رئيس الوزارو ويهي نمان دولة قونا ويهي نان دولة نمدة وحوكا قونا نين اسلام مركاسينا باكلان إيا مالان تسبع واتي أذوقو فارح دي وحاو نكو يرغنا دينا حان نبضي ينرال بالوحان تاه adiga laftaada dhinaca mucaarad ka lagu waxantaa that's why arintan maadaama oo labada qodob aad loo qaada dhigay baraha bulshada isku la wadaagay aniga wax kaaga waydiinaya adigu saad u aragtaa arinta khilaafka ka dhaxay labada mas'uul ma labada mas'uul khilaaf ka dhaxay qofkii dhaha khilaaf ba ka dhaxayna uu khaldan yahay wax khilaaf oo ka dhaxay bijireen ma wanin dulmi iyo maxaan ku ilaahay to cadaalad darro ku socda oo raba inuu umada Soomaaliyeed afduub ku haysto iyo in la war Soomaaligu sidan kuma gasho weeyaan ka marka sidan farmaaj ma ku jooga meesha waa madaxweynaha qaranka Soomaaliya ma madax kan wuxuu ku jooga ma kan wuxuu ku joogaa waa xilgaarsiin weey ta kan ba inta madaxweynaha kale ma yeeshay ismaan baarlamaanka Soomaaliya ya u ansixiyay inuu noqdo xukuumadda xilgaarsiinta afagaare kan madaxweynaha xilgaarsiintu yahay Soomaa ma aha ya madaxweynaha noqonaya hadii isagu meesha ka tago waxa gudoomiyaha ma baan gudoomiyaha baarlamaanka ma dalku fiir dalku sharci buu leeyahay dalku sharci buu leeyahay ma aha dalku wax jaanta rogan ah oo qof waliba sida uu doono sharciiga jacayl qof hadii laga hadlo waxa jira dhameystay jacaylka qofka hadii laga hadlayo waa sax farmaajada madaxweynaha Soomaaliya dastuur bay leedahay Soomaaliya nidaam iyo sharci bay leedahay nidaamka iyo sharciga u degsan wixii ka baxsan waa khald weey maxaa Cabdullaahi Farmaajo hadduu rabo inuu sii joogo waxay ahayd inuu sifo sharci ah inta maro u yiraahdo war waqtigeegi waa qaban waay doorashadii in maxaan ku yiraahdaa inuu muddadaas aan loo kordhiyo Soomaaliga garan laakiin muuna dhihin hal su'aal aan weydiin ha problem yaa keenay meesha ba farmaajo keenay madaxweynihii isaga keenay ee waliba uu wakiishay arrimaha doorashada inuu ka shaqeeyo yuu roble into amar diiday oo waxba ma tiidiyiri oo soo duulay oo wadan oo wadanka Soomaaliya 3 sano ugu dambeeyay khilaaf kale dhaxeeyay uu tagay oo macawis iyo cumaamad la tagay oo madaxweynaha wadankaasi cumaamad iyo shaal u soo hoogiyay oo u soo xiray ayaa hadana markuu soo noqday waxa uu yiri farmaajo waxa uu sheegay warqadan uu maarad sheegay waxba kama jiro arintaas miyey san ahayn qariska turnoo meesha ugu xumeyd ma fiiri farmaajo ninkii leeyahay roble waxa keenay baa tiya keenay baa tir soo mahayn waxa keenay farmaajo keenay markuu farmaajo keenay sharci buu ku joogay mudaxileedkiisu moona dhamaanin mar hadii mudaxileedkiisu dhamaaday oo taankii loogu talagalay u dhamaaday sifo sharciyana baarlamaan sharci uusan ugu kordhinin waqtigiisu mudaxileedkiisu ku ekaa wuxuu ku joogi karay oo kaliya waa hal sifo oo ah heshiis siyaasadeed oo madaxda ama daneeyayaasha siyaasadda Soomaaliya waxaan la yiraahdo shareholderska ay ku wada heshiyeen oo la isku afgartay inuu halkaasi joogo isaga oo aan safiirna qaabili karin warqadna saxiixi karin xilkaas
هدي قدام عكجت شيرنا وسقو مشرحة عير ترتمو كنا سين مجاونا هذا مدحوينا هالدلكة ولكن أن وح أود الحين حكومة دون أي أحد وح ولا سوى مري وحدا مال عصب لشيء حي معها دولة نمذا نبصبو يقانا نبى جوري سبحو يقانا إنه يسوي دولة كيها نن تعال كيسة يربيتان كيسة أي دولة نمو يقانا محمد حسين روبلة وهي أدى فلنتا الدلكة الصومالية وحيلها قبلك بقول يصدق مركب مداحلات كرم هذا وحيكوش قاين يساء وضح الجاسينات بكوش قاين يساء دلك الدستور بولاية هاي معها واحد كان تار رجنا معها تعال كفرماشو أما نعيب كتشامع أما ربيتان كنور إيه كذي دلك ما معمول أيوة واحد وقف كذي واحد وقف دون أيوة يا واحد شرعي وياه واكر الله هدي رئيس الوزراء الرابلة وقنتي محمد معويس أحرى هورو كنياتا تكن بقى أحمر وممكن يمحاتن كده جاي محمد كده هذايته تك عن بارلة أب منا وقنتي قيشي منا وأحمر لون كده قنتي قيشي وحكوت شو قاس فشل عيا أحمر لون كده واسكت شو قام ماشى قريق ماشى يسوق ملها فيلا سوماليا اللي هذا فيلا سوماليا وينها نكيد وهاينا يا ولالك فارهم علينا أنا احترامي يا إج عدالة ضره هي الظلم هي حق ضره أي أهل لنا يا وحو أهل لنا يا أمد الصوماليات أو قموذة أو قف محانكو إلى ذات الشيشية كالكالة أو تشاتشوسة أو أشقية عذو أيو ربائنو ضدك الصوماليات أو قميو وحو معارض كؤها نكر لقومة عابي تلي حسن شيخ محمود أو لها واكن أو واكر كان أو كليت أو شن كن أو دمبي جلي أو قلبي دقح ديبي أو دلني رادي سومالية طبعاً كن أو دلني راس سومالية ذا إذ كشوي إريتريا أو أن مالن كهرلين أو دبكي دمبي أو قلبي دقح كر جلي مالن أن كهرلين أو واحد أريد أفأهيد الدجان ككد عضي قيبي ذكر الدون كسر رجع بلان عن قبطين دكتي كحص وقيمش اللي هذا باي دبو كل ماش اللي جاه ذو سمرهم وير كل أكو قاضي وح أو سمية أدنى الأجي هاي يوالال كان أهلنا يا أولي هاي دولة بويا قلنا دولة نمد معها مد ربيتان كوتي مادة ومد شرع كوتي مادة وح أو ربو إن فرحم علينا وحوي ربيتان كيس إنه فرماش كتشوجو إنه كتشوجو يسوي سوتش علي هاي إج ماش الأهداف يدنا السياسية بالكريلي هاي وحي أنا عن تاجر سنة هنا واحد ديس وهي أنا أنك سهر كذا ودل ليته أو قرن قاب حاسة الله صعدة أركت مايا الربع هذا أركت أنك هذا يا وحيت هاي أنا هو حام هو أو ما إيه أن أوجه هاي فرما توقف قول ليته سومري سومري إنه يه ما أنت رابلن كذي بتبقي كذي بتبديها قرن كسومري إنه يه الدون كان هل ظلمي أو كدعة أيه وحكا هلس بديها كخطر بديها وحوال با فدونك ودني لور رقا اي سورة قلتها مدحو فرماتشو مدحوينة ولي بدلي ماتش ريساقة ولي مدحوينة وحو مدحوينة مايا ولي إساقة مدحوينة مايا مدحوينة هشان عبار لقون نغضاء فير أنو هاد مدحوينة واشيان كراسو موجود إنا شاية تلمربو أستان تقرن كالصوماليات ولي فرماتشها حقي صوب بحين لهاب ولا ايهي موياني شرعي در كفر ليا محوك تشوغا دستور كم تشوغا قضب كبقل إيا صدحات الدستور كبرلمان برلمان كصوماليا حانش الدستور شما دعب بدور كم حدنا سينو واحد والله بميت بكو تشوغي لها انت دور شاي لها قاريو إن لهالو هشي سياسية والله قوة دقاعد دستور كبرلمان كار برادة ماش عدو نور وحو شاقنا ايو موسى السودي يلح هو مدحوينها جمهورية فدرال كصوماليا هدي نور بوح ربع شيقان هذا فيني سؤالك ودي هذا ما دستورك دستورك كمل قال كذا يقول على الرئيس فالواحد إيش يك تحل قضب أورانا الرئيس الوزراء وسكت تاجي كرا أو مارك أمر كيس الديدي كرا مدعوين صام قعد مدحونه أرت الرئيس الوزراء هم عليه قرن الصوماليات بوشقي مدحونه ما ش بعد مثل الرئيس الوزراء هو واحد تذكى كم رفيري تذكى خلاص بنبا كتير موقت كه واحد موديان قف كمركو صوم مجعاب مدحوينه وانت صوم مجعاب الرئيس الوزراء مجعابستي سر الرئيس الوزراء كمان نقض مركي برلمان كو أصحيام الرئيس الوزراء نقضاء دتك هرت إيه وحلا يسلف فهمه دتك واحد مودا أك دولة لماذا ينظام كدولة جاء مركل الراعيو
مدحوينه صوماليا وسرمونيال بريسيدنت وي واه اوده وليه ملك واتليها عيدن كلي صوماليا تليها عيدن بيليده او ليده عيدن كحوغا يا عيدن ك محن كله هذا يتو بد عيدن ك بوليسك يا عيدن ك أسلوبته يا عيدن ك نبض سويدا أفرت عيدن بسومالي هذا وحى كبحسن وحران وي أنا وقت بليك هاي مركز أي سيدا تهاي مدحوينه وحكرية وحكومة أفرت التالية هل مت أنا مصوم مع عابي كرو حكومة دا صوم مع عابي سا مركز حكومة دا صوم مع عوضه أيام مدحوينها اللي وجود بينيا سيري هذا بوح مدحوينها انتو كبل لوضا كل ما هذا مترو تالي يكست او عيدان ولا مقعابا ايو وحكاية مانا يا حكومة دا حكومة دا مركو كي ما دا حكومة دا اي ميل مارسو مدحوينها اللي وجود بينيا ساس مدحوينه مركا يقال انك وجود دوغيا وحنا كما بدالي كرو وحنا كما داري كرو وسو عيلين كلا لكن هل سؤال انا فهنا مركا ما انت مركا وحال لغو تلقل دالك صوماليا ان حوق لغو هايستو ديمقراطيات بالوي يبدي يدور شيء أقو ضد بع مركز نيك الديمقراطيات يدور شدة كل يمد أحمرارهم كذا وحول وضع خلاك ما يا أحمرارهم كذا اللي هذا كم بقول تبيشي على كم حد بدي أحمرارهم كذا وإن الله مد والبوحي هاي لوش يا قوي عدالة وين كهذا اللوي أنا ومننا متاجرين ومننا منعبين مننا متشعل لكن عدالة ده كهذا لنا سمعنا قرر يا وحوس ما يستميليشيات بوس ما يست غرغر يا دوفان يا محنكو الى هذا الدرحي واين ما اها عيدا قرن ما اها عيدا ما عيدا درحي لا ما جيرين ما جير واحد ما واسكم غرغر يا هرم عيدا قرن ما اها ميا صوماليا افر عيدا قرن بيليده وخي كبحسن و ميليشيات عيدا كميوس السودي يا الله ونحرست محنكو الى هذا ان عثمان حسن علي عاط يا عبد قيب دي اي لهاين وكلا وي هذا مقشو غرغر يا دو مخا مال ولب ميل بلوو دولينيا maana naqar wala ka haystay ba leh maalna karota ka haystay oo maalna buuso mareeb iyo waxa loo si kala wada iyo jawhar iyo baydhabo ma aha ciidan qaran su'aalaha koodi marka aad baan ku fahmay jaamac maxaa Hussein Roble wadanka kan iyo wadanka Soomaaliya waa ishayeen arimaha badda badda way isku hayeen arimo siyaasadeed oo hadda bilowday oo waliba jubbaland ay bees u tahayna waa isku hayeen labada wadan labadii wadan sida isu hayay xiriirkoodina uu istaagay arimihii qaadko dhana la joojiyay xiriirkiina si toos ah u joogsaday ee dawladda Soomaaliya waliba xaggeeda uu ka joogsaday ayaa maxamed xuseen roble isagoo madaxweynihii soo magacaabay uu san raali ka ahayn inta diyaarad khaas ah soo qaatay oo magaalada madaxdii labaad ee wadanka oo Mombasa ka degay ayuu halkaas madaxweynihii wadanka ay kula kulmay guntiga ugu soo guntigan ugu soo dhuujiyay arintaas saxba ahayd badilaal waxa say sax ku waa sax waliba waa xaq baa ahayd waliba sababtoo ah kan madaxweynaha ma ahayn teeda kale Soomaaliya iyo Kenya badda shalay isku ma qabsanin fiiri labada 2012 kii iyo 2012 kii yey ahayd markii heshiiskii MOU da la gaaray markii dawladda Soomaaliya ee Xasan Sheekh uu madaxweynaha ka ahaa ay badda geeyneysay meesha la yiraahdo Heegna labada 2014 kii bay ahayd xiriirka labada dal la waa wanaagsanaa dacwad iyo kiiskuna waa socday Soomaadan fahmin meeshan waxa weeye dana shakhsiyaad ba yaalay dan farmaajo baa meeshan taalay mooyaane Kenya Soomaaliya wax dhibaato oo dhexdooda yaalay muuna jirin inuu hagaajiyo fiiri Kenya hadii cadaw ay tahay waan ciidankada Kismaay laga soo bixiyo farmaajo soo Kenya cadaw uma aqoonsana intuu soo istaagay raadiyaha qaranka Soomaaliya inkastoo hadda loo diiday ba illa diyo saxay darama ma aha waa xaq weeyaan da wuxuu yahay male maxaa qof meel qofkan meesha ku jira fiiri nin qol ku xiran oo maxaa Facebook post uu soo posti greenaya Ethiopia waxa dhaya fargelinta umada Soomaaliyeed ka diiso ay ku fargelinta Ethiopia waa fargelinta ka diiso waxa la yiraahdaa Soomaaliya jamhuuriyad aan ku sheego jamhuuriyad xor ah weey Ethiopia
نظام كان فاشيستي إلهي أنا ده هذا اللحم مدحويني. بيروح هذا. إيه كذا هذا. بيروح اللحم مدحويني. واللحم ما مول جبرات. شنط ما مول جبرات الصومالي يسومالي اللي عنكك على الصعدة. يقولي بقدومي حزب يودني. هو اسمع قال كيس أو صعدة. يا كغيب قال. هو ماشي وده فدي يقولي بسكو كرسي بسكو كراس لفريسي. يا ها ها. هو سواك فدي. ها. على مسار كهجو قدم بينا محمد عبد الله فرماج أو مصطفى محمد عمر أو كلاشير ده كفرديو. كل يجيب كغيب قال. أفكر مدة الصومالي إنه حقوه هذلي. مع عبد الله فرماج كون هذا الكلام يك هذا هدي ما واحد الى هذا هي لما قدر يدا عداله واحد لنا لبداس لبداس ما مقام ايتوبيا اي سومالي ولا دقميسي ايا اسكو ميدو تاني اما كخونت تنا كخون شن بقول غورن تنا كخون سابد امد الصوماليه امد حي اهد خليغاس يدا مدح وينان له كون waxay ahaayeen hoggaamiyeyaal maamul goboleed baheena wal casuumay كو هاد حكم قرنما قرنما الصومالية عندنا كم هيسن كان وحوي وحوي رنب أنتو دي في أصل مدورشي برس أب ماير كمقدشو يو آير فرماشة وقاس هل كاسو حوي وحوي الصومالية الله قط على قال أردن هل كاسو تبدا كذا دوقة دقارة هاد يتو بيقول تاني تو أنت يعرف الصومالية كهش وأن هذا السنة ياش شق على الهرك يعني مهندو أنتها ودي كلك كميجر. الدول مجان أنت الدول مجان أنت نلاقيك قف قف كي مدحوينها لوش هيجي وكده قال لهم يا مواد سوماليات أو قف سوماليات أو دم باللجج على دم باللجج على باريس إن لقو سمايو وكده قال لهم يو هدي أي سيدي وفرماش دوني أي أودع له سومالي لوك هلا لقوينية تحقيقه. قفل حوينا شيء جدا. وأنت الصومالية ما له دمان. ما هي دول ميجا فيري. وهي كجد وأنت هاي. هل قف أول الدول مية دنيا جود كذا لا جود دول مية. الدول كان إن الرؤية كفضل. بنت لأن هذا الشارع اللي بع ويلي جبرة. تاجرتي. دول ميجا اللي بصابح هاي. بالله هذا يوم هذا البحر حبل ورد فتلو غب وشيء لو ردي. هي كجد وأنت. وهي كجد وأنت هاي. تم والله أوس حباري. تنا دتك دلي بالي قلنا. الله قبسن. هذي أدوك اللي يجون وأنا آخرين اللي يجون تن لكن تا يدور نور لقاضي ولا حباري ولا أوس حباري ولا بيو طبعاً بينوض للشيعي يا وحال الربع هذا اللي يهدو وحساسي وأمان كقرن كي وحقول ما يسا وردول ميجا ماشين كتيرة فرماشو وسيشو جم مصيبة سومالي وسكرديس مصيبة كم ماشين كتير وما صنعت أي كم عقلت أيو كاسيا داود يا لين تسان كسر قبل قبل أيو برنامج كان جار كا أنكو ريسنا يساحب كي كم حسن عبد الله إسلام كاسينا وكذا الله قطبان هري ويديني قدومية مدن فارح معلن دوارة تاني كلهم ضم بس داسية نبتقولي.